باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں تہاݙا بھرا مزدور شاعر عبدالستار زاہر۔ دوستو، میں دل اندروں اندر روندا پئے۔ ٻہوں ݙکھ ہے جو ساݙے جیڑھے سرائیکی لوگ کراچی اچ رہندن یا او کرونا وائرس دی وجہ توں وسیب آئن، دل ارمان نال، یقین منیسو، میݙے دھاڑ نکلدی ہے۔ اڄ اٹھواں توں نواں ݙیہاڑا ہے، کرونا وائرس دی وجہ توں اساݙا پورا جتنا نظام ہے سارا لاک ڈاؤن ہے۔ تے ݙکھ اے ہے جو اساݙے جیڑھے سرائیکی لوگ کراچی اچ رہندن، انہیں نال جیڑھا کجھ تھئے، کوئی دوست موٹر سائیکل تے ہن، کوئی کنٹینر تے ہن، کہیں ݙے کرایہ کائنا ہا۔ بڑا دل کوں ارمان لڳے، جیویں جو مزدور لوگ ہن اساݙے، کیوں اساکوں اتنا ظلم ہے ساݙے اتے؟ اساݙی قوم نال کیوں اتنی زیادتی ہے؟ جتنا باقی زباناں ہن، جیویں باقی لوگ ہن، اونویں جیویں ٻنہیں کوں اختیار ہے۔ اساݙا جے تک مسئلہ ہکو ہے، اساݙا مسئلہ اوہو ہے، اساں سرائیکی ہوں، اساں مزدور ہوں، اساں محنت کش لوگ ہوں، اساکوں کیوں نظر انداز کیتا ڳئے؟ اساں کیڑھے کیڑھے ݙکھ رووں؟ اساں ایہو کجھ آکھسوں، اے ݙکھ دی گھڑی ہے جو اساݙے جتھاں جتھاں دوستیں کنے راشن نہیں پُنا، اتھاں راشن پڄݨا چاہیدا ہے۔ کراچی اچ جیڑھے سرائیکی لوگ اساݙے مزدور ٻیٹھن، جنہیں دا کم کار کینی، اے پیغام میں وزیر اعظم عمران خان کوں ݙیساں، وزیر اعلیٰ عثمان بزدار کوں ݙیساں، وزیر اعلیٰ سندھ کوں ݙیساں، آرمی چیف کوں ݙیساں، کیونکہ اساں مزدور ہوں، اساکوں ساݙا حق ملݨا چاہیدا ہے۔ 8 توں 10 ݙیہاڑے توں او شودے اندر ہی اندر ٻیٹھن، انہیں کنے نہ کوئی روٹی ݙیوݨ والا ہے، نہ انہیں کنے کوئی راشن پڄاوݨ والا ہے۔ کیوں؟ اساں سرائیکیاں دا کوئی حق کینی پاکستان دے اتے؟ اساں اڄ مشکل گھڑی ہے، اساں اونویں ہر گھڑی دے وچ اساں نال کھڑوں، ہر لحاظ نال ہوں، ہر موڑ تے سرائیکی نال ہے۔ سرائیکی کوں کیوں نظر انداز کیتا ڳئے؟ میں خود مزدور ہاں، میں آپ گھر ٻیٹھاں مزدوری، میں اپݨا حق نہیں منگدا پیا جو میکوں میݙا حق ݙیو، مگر جیڑھے لوگ ݙیہاڑی والے ہن، ݙیہاڑی کریندے پن، گھر ٻیٹھن تے جیڑھے سرمایہ دار لوگ ہن، انہیں دا حق بݨدے، انہیں مزدوریں دا خیال رکھن۔ اساں اپݨے سرائیکیں کوں وی آکھسوں جو جنہیں کوں جتنی جتنی فرصت ہے، اپݨی زبان والے نال، اپݨے پاکستان دے جتنے لوگ رہندے پن، او اے مشکل گھڑی ہے، انہیں دا ساتھ ݙیو۔ کراچی دے وچ جیڑھے مزدور لوگ ٻیٹھن کم کینی، یا جیڑھے حساب نال او وسیب ہن، او میکوں پتہ ہے، کوئی موٹر سائیکل تے ہے، کوئی رکشہ کرائے، کوئی کنٹینر دے وچ ٻہہ تے ہے، کیوں اساکوں حق نہیں ملیا؟ اساں او کہیں دے آوݨ دا کرایہ کائنا۔ اڄݨ جیڑھے اساݙے سرائیکی مزدور، اساݙے لوگ اتھاں پھسے پن، انہیں کوں، حکومت کوں میں التماس کریساں، انہیں کوں اپݨے خرچے تے ایݙے وسیب پڄایا ونڄے، انہیں دی مال جان دی حفاظت کرے۔ اساں اپݨے دھرتی دے، میں اپݨے سرائیکی لوگیں کوں آکھساں، اساݙے اپݨے آپ نال محبت کرو، اپݨے آپ نال سب چھوڑو۔ ہݨ ایں وبا نال ݙیکھو جو اے ملک دے کتنا نقصان تھی ڳئے، کتنی 8 توں 10 ݙیہاڑے توں لاک ڈاؤن ہے پورا پاکستان۔ اڄ ٻیا قانون جیڑھا تھئے، سویرے 9 توں 5 وڄے تک سبزی والے تے پرچون والے تے کریانے والے، اے 5 وڄے بند۔ اڄ وی اساݙا علاقہ نواں کوٹ اچ وی بند تھی ڳئے، پورا شہر بند ہے۔ ہݨ وی کوئی دکان کینی کھلی پئی۔ میں التماس کریساں، جیڑھے مزدور ݙیہاڑی والے گھر ٻیٹھن تے حکومت وقت کوں وی التماس کریساں، انہیں نال خدارا انہیں دی مدد کیتی ونڄے۔ کراچی اچ جیڑھے میݙے سرائیکی بھرا ٻیٹھن، او اتھاں بالکل انہیں کنے راشن کینی، جنہیں کنے کوئی وسائل کینی۔ میں حکومت کنوں التماس کریساں، عبدالستار زاہر ہک مزدور شاعر ہاں، میݙا اندری آپ روندا ٻیٹھے، میݙا دل دھاڑاں کریندا ٻیٹھے انہیں لوگیں واسطے۔ میں گھر ٻیٹھاں، جیڑھے پردیس کھڑے، جنہیں کنے آوݨ دا کرایہ کینی، جنہیں کنے آوݨ دی کوئی سہولت کینی، حکومت کوں وی التماس کرساں، انہیں کوں اپݨے وسیب، اپݨے گھر تک صحیح سلامت پڄایا ونڄے۔ میں التماس کرساں ہتھ ٻدھ تے تمام بھراویں کوں، جتنے دوست تک میݙا اے پیغام ویسے، اے پیغام اڳی تے وی پڄاوݨے۔ میں تہاݙا مزدور بھرا عبدالستار زاہر، سرائیکی شاعر۔